So mga idol, mayroong kababayan natin na naging ng ah, 3 araw niya ako inaabangan dito sa aking garden. So naghingi siya idol. So yan idol, pinagbigyan natin. Kawawa naman 3 araw tayong inabangan dito. Kasi dito hindi pwede sila kukuha na hindi nakapagpaalam idol. Alam nila yan. So buti hindi kumuha. هذا بنغلاديش كويس كده صح؟ ايوه ايوه والله كله بنغالي اكل. اوه هذا بنغالي خلاص كله اكل. ما في مشكلة حبيبي. أنت استنى هنا كم يوم استنى؟ على طول استنى هنا؟ فين؟ هنا؟ أنا دور أنا هنا؟ ايوه ايوه انا دور 2 مرة يجي. أوه 2 مرة. 2 مرة يجي دق جزاراش عشان انت ادي فلوس بنغالي صديق انت. أوكي كويس. خلاص؟ ايوه شوية بس. خلاص ما في مشكلة حبيبي. أوكي. pagbigyan natin yan. هذا صديق فلبيني مرة طيب. Eh, مرة 100. خلاص ما في مشكلة. So, niya ba mga idol, ibang lahi idol ng katsa na pangani pinagbigyan ta. ها؟ لا انا لا اقدر خلاص ما في مشكلة. هذا برضو اكل معلوم. اي خلاص ما في مشكلة. لا هذا شكرا الله يعطيك العافية جزاكم الله خير بارك الله في حياتي. خلاص. شكرا حبيبي شكرا. الله فيليبيني صديق 100 ممتاز. انا كل اكل كل سلي سوي دواء ان شاء الله. ان شاء الله الله هذا برضو اكل. انت بقى؟ لا دحين ما في. هذا اليوم ثاني مرة يجي هذا شيء. خلاص يلا شكرا حبيبي. هذا برضو كويس. هذا كده اي اي هذا اي خلاص يلا شكرا. شكرا. جيب لنا شوية ليمون. Ang daming napitas mga idol, ang lulusog. Ayan, lagyan natin ng alokbate. Ayan. Wow. So, ayan. Tama na yata ito man. Kasi ang dami na. So yan ang mga ating napitas mga idol. Ayan. Ang ganda dito sa aming probinsya ng Jeddah. Ayan. Kahit saan ka tumingin parang Pilipinas lang. So yan.